أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. لما أنتي مومد الصومالية ذات بلدي سنة ميلة تشوكتان بوحا نلي عيد مبارك. أنت كنت بوحا ندور يا برنامج كي إن كو يوفرو أحواشا إيو أغنتا إكرام تالي قبل دي الدور مني. أنت كنت بوحا ندور يا أنا قومي هي ورية برسو حانا هاي خبير كو ناكسن صورة قال نمضة يا وحا صورة قال كأهين haddaba marka u horeysa umada Soomaaliyeed waxaan uga digayaa iyo ehelada gabadhaasi ay ka soo jeedo guud ahaan ama ha noqdeen hawiye ama ha noqdeen Soomaali ama ha noqdeen beesha gaala jecel ee waxaan uga digayaa daacashaydan faadkeeda lama raaco. Shaydaanku hadduu wax walba kuu sheego weligii wanaag ugama jeedo. Marka haddii aad shaydaan is aragtaan absolutely waxaad u qaadataa inuu shar iyo xumaan iyo meel lagu lumo inuu kugu hagaajiyo ujeedki doono. Marka ujeedkiisu wuxuu iskugu yimaadaa xumu iskugu yimaadaa. Sidaa awadeed waxaan idinkaga digayaa inuusan raadka idinka lumin iyo meesha aad u socotaan daacashaydan iyo sheegashooyinkiisa waa la qaawiyey gabadhii meel baa lagu hayaa hebel baa kaceeyey nin murusadaha kaceeyey guri hebelaa la geeyey dharkaa laga dhigay kamera laga duubay shabaab wareer bay waxaas idinku ridayaan wax ogaal ah iyo wax aqoon ah oo u leeyahana malaha ee horta qabsada. Ka foojignow, ka digtoonow wax kasta oo uu shaydaan kuu sheego waaba daacadii. Xigmad shaydaan waxay kuu sheegtay baa waxay tahay halligaad iyo halaag iyo meel lagu lumo iyo qaabdarro iyo raad aad ku socotay qalqalloocintii. Sidaa awadeed raad shaydaan weliga ha raacin. Raad shaydaan intaad nooshahay haba raacin. Kar meeshuu ku geynayaho waa meel qaldan oo qodob. Qodobka xiga waxaan doonayaa ma cusba arinta Iran oo kale beryahanba way socotay horena waan idinkaga digayo. Waxaan idinku iri war waxaa dhici doona waad ogtihiin. Dad badan baa weliba igu raacay aniga iga dib, laakiin qofkii curiyey baana curin baa la yeeshaa. Carabo oo dhadhamiyo cunuhuu u sheegaa cadka uu liqaaye curin baa la yeeshaa. Hebel baa wuxuu yidhi, habar baa wuxuu tiri, jinni wax habartii jiida waa yahay, habartiina wax la jiida waa tahay. Nin baa yidhi iyo hebelaa wuxuu yidhi anigu dalima dee wax curin leh war maxaa kaa cusub cajalad hayo daarin may maqlaysaa oo aan been ahayn oo run ah baan idinla imaadaa idinla sheegaa oana ogahay in dad badan ishoqayaan daanyaradu daa intaa ay ciddu iskula jiraan waxaan sala yahay hescidaysanina isdharbaaxiyaya weliba basbaas iyo waxaad rabtiin liqa ilaa aniga yaa waxaan hay daahir basbaas runti dantiinaan wadayo dantiinaan dadayayo wax idin dara waxaan aad basbaaska moodaan ya waa dantiini runtu waa dantiini waxay ku xanuun jiraan runta qaado kan runta ku sheega dadku ugu wanaagsan way waayadanba waad ogtihiin walaalayaal wiil hadda waxaa ugu raad maxaa ugu dambeeyey wiilkii kasoo noqday wiilishii kasoo noqday Eritrea ee soo tahriibay ee cawaanta iyo ficiitooga iyo anyaanyufku ay inkirayeen ilaayeen habaarayeen markii xataa u dhintay ee afgooye lagu dilay atiigooda arkaysa war dulli baa inuu soo wajahay dulli koora dadab aan xushoon oo aan dhaqan lahayn oo aan diin lahayn oo aan waxba xeerin baynu ku sirannayo walaahiya dad waa sirmaan sidii loo kufasa looma tabar la'aadee war in la kab looma jiifo ya looma jiifo ee waa la kaca waa laga istaagaa meesha waa la iska xaqaa qashin wasaq waa la iska xaqaa waana iska xaqaynaa hadii la yiraa war idin siiyey Ikraam in la afduubay shaki kuma jiro. Waxay og tahay waxa ay u dhibaataysan tahay oo loo qaatayo in ay tahay sir ay hayso shaki kuma jiro. Wax shaki intaas idiga khabiir baa idinla hadlaya daahi socda la yidhahda weligiina wuxuu yiriyo beenoba adan haynina
قفكو هدي واحد هرو يلا أي واحد كبينه بالله يلا لا أما لا شكية لكن هدي لو جبرتو وحي أوش جاي يرون غلا أرون غلا أرون غلا هو لا جرب ما يستا بين لون وحي أوش جاي دو حتى رون كوش جاي شكوى كوجي كلا وحنا نبغى قبل لا إني أنت عس قعنت أي نبغى شيء شكي واحد ونوجتشيو ما ما نقدر نقول ويل مرسلها أفضل بليديو باور كواتي أدعكتا أوح دعكرا لكن سؤالش واحد هاي أقوانتا إيا علمي إيا دولد أقوانتا إيا قرشرة إيا مانفرنانتا إيا وحينا فريان سيدا أو داعشا إيا دعوليقا يما ورهدي طبان مرسلة أو فهد ياسين إيا فرماجوش قيا إقوف أفضوان طبان هبر قدير إيا طبان قال جعل هدي وحفضوان وروح أسوح معنا مرك خصو قاد ويرشي لك هي إلو قاد إرترية إيه دمر كاد كردستان لك إيبين إيه إلو قاي نما كدو فايسي دو كتشرة إيه لدك عالمي كردستان التركي دو إيه أدونت إيه لو قاد إيه لدك عالم قارة والوسط تابري ويرشي بانا كنا مادي ويرن دك عالم مري رق مري ناقار نو دك عالم تقية أو دك عالم قارة لصو بري ما الله يسكع دايست دمر كا هرم كودي بال إيبسنا يا إيه هوستو دي عوري دي بينو إيبسنا هذا حسن شيخ لا يا بريم كدرو دي بدل والله ما انت يروح هنا دبل قد بد قد دين قد دمر قد دل اللي دبل اللي فوق او هذه كدنا شيء هذا يعني بحر ان وحبك ان دين كور الضرب ان وحبك شلون قاون حد ودك سو يري وحنا ان قبن كان عريان دلويا انكم مرنا هو خير مركو خير كبا انه سلولو انت هوس غلعي يا كبها عسكري لنا عوري سكحدين شفنا ساك حدا يا سو مور وحقبت لسماء لقا حديك آن لسماء وضانا شير قدوان شاقال لقا ديك يا شوون اوف ما دلي كورا يا كين يا عربين ولان هايو ها دلي كورا يا سفار ديبان كسو قادنا انيقون كين شين بيه دانا لان نقو ايانا دانا كو علين جات كي هيري قابا نسو قادنا لابا دولار لابا لابا بي انا تكسو بحنا لابا سنتي بان حمر افرتنا وقا دانا امركا سنتك عقار شو كوري دينا كلون كان أنا إبنين لكن أنا قبيالة إيا قرن إيا سقجانمو إيا حشوب الآن كان قدر أنه كن جار هذي الله وعيدة كلين فرما جمع الله هذلو فرما حالك الله لأني كان ورني كان هذا إيا واحد كان مجعل أرتو قفكو وإنو يا يا قفكو مركو هذا وحكو قاطو إنو جوا مأسكو ديه وبركو وحد ضمقان لكن هذو دكورة ضضب إيهاي آن عيبي كارين ونوجي لهين وندقان لهين on deal lahayn on yahay lahayn on mas'uuliyad lahayn da waxa habraas rafanay ku qaraxsan yahay habartaas galgalay oo qadiis diriyaa waxa uu ku qaraxsan yahay asu iyo kursiga iska dhakool waana og yahay inuu meeshan ka tagay marka hawiyo isku dir iyo qabaa'ik isku dir iyo qara ma weysay dumi waxa dili kartaa dili anyaan yufkan baba kan ها ايش فهد ياسين ايه وحا صونا وطا ايه وحا مالك كتير سين ايه وحكا قمنا ايه دغن طونا عنا لهين جيد ان جريد لهين جيد لان ان جيد يكتر الله وچلينو اسكال يعليع وحا سوكو صدري ان يانيو فوق الله ان يانيو واد اكتهين ويركي واتسد للدي كبار قبر لانو واسد دريقي قف كستو ويركا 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 شاقيوي سو ما قبر وعاد وقتا دري غيبة قبل أن يمارسا واحد بضم بي أكتا وعن رأى مركا ويلك مرسلها هدو ويل أفضل أنا قو هدي أينو مرسل إياها ويانا هاي قبلها قال جعل كوي أوهي لين لها إيه قرب استهاجي لها إيه قد قال ملها يوغو قد قال ما يوران كو كل إعلامان دان قاسة المرسلان هين أنا وإن الله سوقبتا ويلك وانا إن واحد لو يديا دنبقى يا أسكالي دنبقى واحد أسكالي عدة فيري ويل نمان كي قادة بابور تي قادة ويلشي أرترية لو قادة إيه قبله كردية لو قادة إن قدتك لو قلية دفايسي ناقها ويسني أن إنتا وحتاوان أدوان تان كو أقداني دا يا دقال خاصة برانا يدو وقاي جري معوها فتال نمدا نوع عاسا كوي بابورتا كو قادة ماشا انتي جيين انتي جيين ماشا اللي هرابورك عمان ماشا دنبي ملت darawaliin tii ahayd adeer ay ku rooyay military ama booliska ama nabad sugid ay qaaday war wax dambi yadaa kuma la meesha aqaligu ha shaqay daa cashay daan yus fili aqali baan jirin
علمي بان شيرين لاعب ناس سياسات بان شيرين حقوق قال لي بان شيرين واحد سوى حجر ما أقانتك أقانتك أوفك هكتا مركا فهد ياسين إيا نيكا الغافر ما تشي أبا ليبا طبان مرو صدعة إيا طبان هابر قديرة إيا طبان قالة جعل قوز كمي أقا صدن صوما طبان حوالا أفرتن طبان للبهان تاة طبان هابر يوريسا كنت ميداس إيا لحنا ميداس هادي أي قبل لقادان نين ليري قبل لقاد ماشاء الله هاللي جينا جي أو أسكرية أو حرادة كاترسن إساق إيا دميركي إنو لونطو إيا إنو جايو هدو جاينا دم بكم الله سواء لكن وحو لي إن السوحر أو لبارو أو أبترسين يضا منافقتا يو معوها أساسيشن كان أساسيشن كان إنو جارو أو أوتو أو سوطرت أو الجرسي حدان هاي بيشة مرصدة ونجاق أني هاي إن السوحرو قد لجليو لبارو لكن يا بار يا سوحري من كدي لي ينبودو ذي نبض بيودوني من كدي لي طلعي من كدي لي ينبودو ذي نبض بيودوني ما واحد سوحرية إلا النظام كي يجاها يأه كوي قبل كوي أضري حدي أجر نيك أنا هدي أجر أنا قوم ملاي ما قلت ده عشا يدان ولا جيس نرول مشي أبينا بين مشيين السكينة بين مشي رول مشي ولا جيب رول مشي ولا واش ودع إك شيطان كو حق ما تمر هوا بدع عديسي رات كو كارو منا يا لكن وحي على رتيا دور رات كو كتشوا هو كون حق أنا يمرين حق بورات كلا كو بحرية مركزات رات كي أنا قال لي ويديكوي وريا لي يغنى if يا قال لي النبي قبل ما أقول عليه الصلاة والسلام على ودي موقفه ولا يروح شيء جاي جو سرات كذا كارو من قبل أن رات كذا ما شيء أهيد سيد أي أهيد جو سر إنك هو عين رات كي كتشوه سير راس هرا حقيقة متنا ويدي شيء لما يركم رسالة سحري ماي وحن لو سحري متغامين وحن لو سحري هدو تشروي وهدو تشرو ولو أنا أقول أن رات كاس أو أن سلاية رات كمر كان كان أروه كله إحنا أروه رات كان واي ورات شيطان ما يا يا ما أقول رات كان راح أبرت بلايك وقاعد ما شيطان أنا مال أو إتر ومان أقول هذه أريت مر كيو إذن و يوسن رات كصحراء إذن كلهم من الرادية حديث أي جري له أما أي جرتو أنا وابادي قوي ويركاس والله أنا نبي شيء وسوي مرسله وكسو دحوى والله وكسو دحوى ما قاعد يقانو او رير كسو رب العزه وسوي والله وسوي بل سي حدي اي جيتو سي اي سما دار صعب واحد قرين يا با ايسن او دحين قرين ما يو اقسم بالله العظيم اي هدي او جرو ور حتى ان ماشي لا مجرو لا مجرو اي هب قبيل هو يسمع انو سو قبسنا نك ماشي دوري مجرو يا السوق ما في قبلها يويرشنا هالكي يبي جوجا يعني واحد سميسان وإنا راتنا نقو عنصو قبلنا أول كرادنا وكل كل عد على عد سامني صور وإنا أن سرادو سوكو قبتها لوت كذا وإنا قبلنا راتنا صورنا قبصنا نك نمك مرتي لود وإنا باريس قبلنا نو فضلاً لي فان كتش راه يسوي عنا وانا ما سنتين سو مركا واحد واحد ربا انا اذين عدايو او ان اذين قروه او ان هدي اي واعرين تاس هدي مرسادة سو قشو هدي مرسادة سو قشو هدي قف مرسادة سو قشو مرسادة سو قلي ميسي ماشو واحد نظام شاقاني يجبهد جوكتوي واحد نقاقو ان قف كستا او مرسلة أو بيش قالت تعال قبرتو ذا إسكدة أي ويل كودا وحيا ليس إنا نغهر رينو قالت تعال أو والله إسكدة قبر أي ويل كودا وحيا له والله أنا قاوهر رينينا ورنك وغهر رينا قالنا دادكونا هو إسدقين يغانا وانا إسدين يغانا ماشا لقا كعانا ريالك كيكا أول اللي يغانا هو سوماليات ريالك فانا هو اللي يغانا إيا فاتا بغلا إيا مالها حم دادك آذا إيا ماشا كوها بونغفك آذا ولا يغانا
قال تشعل قبله هذا نقول ما تهمي كرو عيد الله العيد اللي قلتها هو انه دل توقع الشعه حكم ما حكم دول ذا اللي سوي ما انه انا قادلين عرر الله صوي العرر سوى وريبه مرك كسر لما تطن دولة ذي أنا قاعد دلنا ويو ويو إنه ما قاعد أنا شكت قبر قاعد تعالى رادره إيه أي قل رادرين نقضه بعدنا قبر إني إذا نسي كذا ولو أي حير تاي أو دولة هان وهي كوي مادة تاي دولة تاي يوني كودري وفاد ياسين إيه وحاجة سالور هالسنة سقوا أسكر ندري ويرش يبان ندري ربع قرار كه إلا قاضي كوي بابور تا كو قاضي ربارك بركة لو فين جي واحد دنبيه مالي وانا فل دنبيات ان ويش ويرش الرقعة له ارى تري اذا بترى اي تكره كده قال قال صح ما هم لكن كوي قاضيو اسك واسكري هاي بابور تا اسكر تعلو قاضي واحد دنبيه كله يمان ايوه اي ساستاي بان انغو نيكا لو ادكسد اي اسكرتا سو كاراتا اي مورسلا اي غبدا قادلي بو توغشو نوغو حكومي بو توغشو نوغو حكومي تاسو واتا نينكا ايدين شيغيا سو سعلا دومد وحنا هدا سوغو او شيغانايو سو سعلا دومد اي مدودو اي وحلا ميد اه iyo adeey ku raay Cali Yusuf iyo awrkiisa iyo adeey ku raay farmaajo iyo masquushiisa war midna waxba anaga nooma aha anagu dad baynu hadan qabiil nahayna qabiil jira oo dhaqan leh oo diin leh oo walaalka dhaw xeeriya oo dadka ehelka xeeriya oo kuwa aan saaxiibana xeeriya oo aan gafka dadka u ogolayn oo aan ka qaadan una qaadin baynuna dhaqan baynu leenahay gabar gaala jecelna wallaahi baynan wiil gaala jecel oo heeliye la suweyn iyo billaahi ya tala anaga ugu horeyn anaga ugu horeyn hadal bin yatiim fatabaq ordadku waa inaad dhaqan ka taqaana ninka daaca shaydaan asagoo hadda maba ahane daaca shaydaan waligaana weligii qof hawiya ma weeli weligii qof hawiya ma u heeli inuu soo saxlo dhunta moogi لا إله إلا الله وحمد رسول عبد الله يسعد غيب ذا الله صعود وطلق ويكي ويرشت السلامات نحن كسوا باب إني رب لما دور دوبا هذا الأبعا لا أنشري وقادك أرخي علي يوسف كان مركي الله هرايي هدي لا يكون رأي سقع صوصع وسيد حد ويرشي مرسل فقه كتب سير بو أنك جيني أي مرسل نعيب وقول إيبا يي هدي لا يكون رأي ما شارتين أي هوية نعيب أي وحاكمين وري انا رونتا انا سوشا انا بجاتنا وحال لي هاي ها ودي من انا كوميان والله يا بالله يا تالله هل كويل ام رصاه والله هويه هويه ام ولا نيبان بريك اكو بريك اكو حكومه هل ويل ام رصاه دي لدي لبا ادلين ايغو سكيا والله افر بو نقر هي حباب انا اي ويلش اسك سو ديبا ما لا يعني اي فتا بقلو ما بهني نعسيد هي سو ديبن اي فقي كلام شير يا انت الهي نعيا سوس على دومت يا هدي لي كورياي أدونتي الرهيدين إذن أقدر جنيد أديك والله هسا كبح دونا إيه بالله إيه ترى إيه جبايو إيه شرب عبد الرشيد علي شر ما كادوا جيدين لما شديسي أحمد إلي نكل الأورنجر الله نعريسته أقرنا كل إنتي يسقوا عيال كقضية أو إنك أحسن دين سمعين يا باري كفر يستي ماشي بو كل إنتي مركز سالي ربوي كبرك وواحد تشروك وكبرك ما انت موضوعك ربوي قالك عيا سو هوية ما ها ورد قالك عيا حقا كمرا وانين هوية امرو صلاة او ايق الريق وقضي او ماشي تشوك سو ما اتقرر سامع لسبي هوية سو ما هاد عيالك وقضي وقلب اللام من كسلي دولك يدي تشوك تلو مد هوادو روسيك قدري ايا حاسد نما ايا نعيب la soo qaad ninkiyo la durug waska ogeydeen wixii dhacay abgaalay u tagen sir abgaalow ilaahay baan idin ku dhaarshay xamar yaan ruux ma jeerteena oo magac la yaan lagu duugo hay abgaalna waa nuur xaqiina yaa lagu duugo xaqiina lagu duugo ma ilaan inaad xukuntay anaga weyn aanan haysanna nool beberis haye aan sidii cala shimaa kale inta la ma xasee haa ugu soo noqon talaas aanu xamar la soo qaadayo madaxweynaha dalka ما هادكو دوغ اللي هذا الاسكر رواها اللي لحظي مرك من بوليس كي ايه من اللي ترقى ايه مرصدين قط رصاص بق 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 مرصد مركاس رصاص بطن بق بق يسير هالبوليس مو يفلارو
بردقو ماشي اللي قال ده عين لجدو أو سينا يقطعها أو و و وش متعرض سينا ده والله لجدو إنه وحاس كده هادقو اللي قال هادقو وإلى هذا فرع وجهه وهي كم عيوب له بقى كوب يو كنتونين ومرسال كل ما تي يا لحري يلا بنا عسكر هو الصومالي ومرسله كم دي هذا والله قال هذا هو اللي له لجدو حاجة هذا هو بكاره بكاري هي دين دين بيرة هذا الشيء إلى بري جدا بقى صوص على رومان يو أسأل مدورش يو وحي أتقينا علي يوسف دي يقول عنه ولا له مشري إلى إن صوص كان الولد مدير في العين غلطة أنا جاي أنا جاي أنا جاي أنا جاي أصل الله يا سال سال وقولك أتي دي له حجم عليه أو كي بيجي هدي له كوري ماشي له دفر أكتر وروح وتاريخ ولي وحوري أكتها يو شك تاريخ شك هدي كلام براه بروشة سو قلنا بارك براه فوقي سب بتردك لو ما بان يحاري كذي وما عاد عدى بتن رساستي اللي سلدع يد عيلة بكارها يا بورد بكارها يا بوردو بكارها يا بوردو ما بيرا بولي ساكوي باشي بقى اللي سلدع يا فلارة أولولية إيه هدي اللي كورة يا رساسكو انتي غوري قونا هاي سلطي إيه عيلة مدي بوليس دي بقى رحميتك ولا أسكي يوم ما لحد الدولك تشوفته أسكي ما دحوينا كسوقي بشارة وما عريسين نسكة دعادوها لكن كل عيب dhibaato kuwa jira oo kaleeto fidna wade ma jirteen wax uu kalifay baa madaxweynahaas maarta dhibaatadaas u geystay haddana waxa dhibaatadii wada wax la yiraahdo qul wasaqadii la oran jiray magaceedii maxay baalka muxuu ahaa aran aran shaydaan baa wixii wado dadkii qabyaalad u kala tuulay oo maxaa dhacay tii oo kala soo noqonaysa war dadka ayaa la isku dirin war dadka ayaa la isku dirin war jooga وردقان كبرتي عقد دقو وردقان كبرتي عقد دقو برنامج كان مرة بين أنو قال الله لكن والله هو قال لي وحن كل دارنا يا أم كتاب جامعة كمرية برنامج كيفان ديب أضاوي ما داون نمان كان ما فيرين سيكولوجيا يو حتى هلا الآن ما دقيسن والله إيه بالله واد قرانا يسا ورنين باو حكا أخرية يا وحا أشوي ملك أخرنا يا ملبوك أخرية يا الشباب وان نعب وعدو لكن ليسو مصو مريكرو نعيب قبيالة ديد إن لغو حالا ليستو قف عن وحبا جيسا أو قبيل نعيب إن لغو سبب يستسين لودلو أبسولت لغو حالا قبرين لون تير رحموين إيه مددي ندقون تاهي ساورتا هي براتنا والله يسان تلمرسل قبرين وبالله إن أنا قبرين أو اللي إيديا أو أقول أنا بعدين هجيسة أو دين تيجو إلهي هويا لبا أقدر يشرني قف كي نقل الدلائل سدح عن سر ما انكساري سودي انكس وسودي وهل هل نبوا سدح عن سر ما انكساري سودي انكس برواية سدح وأنا ما كان ده سكول إنه أبجال سدح هل نريد الإنسان سدح قد النساي جيدا السرمانة يدوش خساري مركز إلى عرية الدوة وحمر بل أذيكا أو ضد أقوم مجشي يرير أو أقوم فيرا يرير أو أقوم مسكين سن بقى واحد دون إيسا إنا تسيد ويرشي اللي قبا بينا يي دقن بعض الله يضا هي إنا تبطل ضدك كور بابي إيسا مرتي دي سلقا وويحي قبر دي يريد دلان إيسا أي أقوها يسلي علي قبر مرسلا ويل مرسلا ويل مرسلا قبر مجرتين أدقب أوري بوصا صوت وانا وذاد قبرنا هو وذاد ويل كنوا وذاد قبر ديا اون برغي آرن جان ماشان قبصدي قبر دي اوي عرول قشي انت او فرو الله هستي او دن بي قبر دي اور كي ويلان انت او او نسلان تو وفر تاوحنا داري ميس واليا افر سنة دو سمين وحي فرو الله ميس جو افر سنة قبر دي عرول شوك جتالي وقال دي مهان ورمي ورابيه اللي شيقي ميا قبر ميا وحق نشو ناك قبر دي ربا كوشي تا قبر دي با مالين تتبنين كان مرسل وعلي انكار قبر ما سدحوا هاي سدح انسر ماك ساري ها ما يافرت سنو هاي سدح وعلى قبر ولا الأدب نكو سلامي قبر دي با ليري مركي تتبنين كان وذات كاو مرسل هو قيد مرح عذيق وحالي لو نيو قبر له الله دو علي هاي حلقه قصو ميا ميا إلهي ما أرم بيلاد إلهي ما أرم قف كان إلهي وعلى شيء قلي يا رئيس إكله هاي
gabadhii baa lagu jiray nama lagu garanaysaa iyadoo ahro khayr baa ay ma ma hadana odaygaygu ogolayn gubbay ayo ya hadana odaygaygu ogolayn lay qali maayo war ilmaha 4 sano caloosha ku jira caadi ma aha 9 bilood ay ku dhashaan hal qala gabadh nag bari yidambe balero wal qalaya ninku wuxuu yiri war hal qala bal waayay miiska marka la saaray la dilaaciyo gabadhii waa waxaa laga sugayay meesha ilma caafimaad qaba oo fiican baa ku jira oo qurux badan oo cajaa'ib ah saa waa la soo qabtay maxaa laga sugayaa marka kor marka laga soo qaaday ooyin haba ka sheegin heesay ku dhufatay ku dhalan maayo waana berigii faa'iisa la kufsaday gabadhii lagu kufsaday safka ay ka galeen ku dhalan maayo Kudalan mayo, el dalan kelagu dabo kudalan mayo, mel walal kelagu dilo kudalan mayo, dilay guri katalisa kudalan mayo, kudlan taba damantet kudalan mayo, iga dafa wayay iga da. Melan musilin la dowrayn ku dhalan maayo mel dhalaanka lagu dhabo ku dhalan maayo gunta iyo dhulkeedaba ku dhalan maayo dhalinyarada lagu dilo ku dhalan maayo ku dhalan maayo budlantaba damaanta ohin bay sidaysay budlantaba damaanteed ku dhalan maayo meesha magaan meelan magaan la dhowray in ku dhalan maayo meel caruur ta lagu dhabo ku dhalan ilawatiti yarba la isugu tagay lagu fuulay meesha meel caruurta lagu dhabo ku dhalan maayo meelan cidi dhowray ku dhalan maayo inantiiba ilma laga tiraa ma la xambaaraa odaygii daxmar ula soo cararay ilaan hadashay ya marka nimayo haddii aad damacdeen caqliga caatada ah ee aad wadaana caatada ah wallaahi mid waa iskaga jeeda inuu feera dhaban yahay waa la feera dhaban markaas waxa wey ha waas ilaa uu daqan guri ha kuugu geey ilaa waxaan magan aqoon meel ha kuugu geey ilaahow cadow sokeeye ah meel ha kuugu geyn ilaahow waxaan gob ahayn guri ha kuugu gelin ilaahow wax walaalka cadow u haysta cadow kale male cadowgoodu waa sokeeyaha keliya ilaahow bal waxaan adniinay wadaagaan ayaan cilka biixi hayne bal waxaan colaadana ka bixin cadowna ka wici munaafaqada cida laysku diro camalu shayda wareede cadow kenyati ee waxa uun sukeeyaha uun birta ugu sahan tahay saawirta ah ee badda ku baabi'i marti weliba marka midka usoo dhawaada guriga usoo gala ma caara ma xuub caara xuubka caaraa meelay dhigataa markaasa wixii haaday ku qabsataa mowta caaro ibnu caaro war dhaqan yeesha oo diin yeesha oo wax isku fala oo wiilashan yaysan afartan kala salfanayn lixdan iska soo daayo wallaahi baysan dhuuntoodu saawirtii raxan weyn dhuunteeda aad ku ligligayseen wallaahi waa la eedayaa wabillaahi watallahi waa iga digniin allowyaa jooga allowyaa maanta igu dhowdaa iyo jooga anigu waxaan rabaa wareedhe odaygu shubaha ayaa iga dilina hadday kuwan lix baa meesha iga joogta eh ilmaha waxaad yeeshaan lixdaa meesha iga joogta lixdaasiyaan laiga dilin ma ay maqlaysaan lixdaasaa meesha iga joogta ma jeerteenahe ma jeerteenow hawiyow rabbi baan idinku dhaarshay ilmadeerayaal waa idiin sheegayaa sicad baan idinkugu sheegayaa warallaan idinku dhaarshay ayaan lixdaas laiga dilin ma ayla socotaan lixdaasiyaan laiga dilin inta kaleeto iyagaa meesha dhigtay iyagaa abaalkaas dhigtay wallaahi iyo billaahi iyo tallaahi baan dhuunta murusaday noqonayn dhuuntii adilay ku reer raxan weyn ee midada lagu ligligayey ee afartan iyo tarab baa loo lecanaya ee wiilasha maanta u dhudayo doqonay wadkaadaadan aqoono wallaahi doqonay iska soo dhiibo adoo shuutaynaya sidaan u shuutaynayno kuwa aan xamar ku qabanaya galgalanayay ee dhaawac ahaa ee intaan soo marashayno oo soo siino shaalalka usoo oo lacagta soo siino sida midkaa ayuub
أيليه تهريب قوي وحي أنصوك حينن كمي قال كعيا كسر علي سدوا دي ويرش أنا مرتدى يا بايع مشتر كعيا بقاش كمياش كلها كوان كنا كلها كسر علي دي كده ندين تايا لح يا لح كن مرصوا وكمار ما لكن والله يبان مشترتين كمار من وبلن ورمان تي إنه دودة إدت كيا على سكدرين الله يضغني تشوف كير هذا دقيف دقيف تادو والله يا بالله شرايب كدم بين أما أنت أنكود دي إسكسر على ويرش فتا بقبض دي كتير نعس ما يسوع دي بيجي كفك كلام شيء رأي يسوع دي بيجي دي ما هي كبر لا دعون كبرت يحب كعارضة حب كعارضة الدوسيك كوكا دو دت كم ساكين تعرف كوكا ده تهريب كوكا بينيس ربي وان كودارت ربي وان كودارتي ربي وان كودارتي قل جميت خوف كي جلا أول بكلي تي إن كسر ورسول عشا هذا يدين كله هذا كنا فاتا بقدي أدمغ لي جبتين وقاتها مد إسرائيل ده سعداء إيه هذا وقف كاتكتو إيه مسألة لها إيه مسألة إسكدة يا لها بعدين إسكدة نيع لا سالا قبل حنيها أنت سام إذا فريا أدم ما تنتين قبل داس عرّة داير أمين جزو وريو أما ولا هلا أما ولا أموسى دايرو يا دقيف دقيف يا دقيف دقيف حقه عرر يا حقه عرر معنى الله يا معنى لا حول ولا قوة إلا ولا لو يرغبوا بذا ولا لو يرغبوا بذا وحدون داد وواريري ولا لو حيث ما أخوصتك تمينك اللي يرادو نين أن صاحبنا هاي وأن أذكو في عنا هاي وأن شرفها هيا ذا هاي ذا ورحل ديبان ولا تكسكتو نين قد كيم أو إساقوا أن شرنا هاي سنور عيرة oo aan dhulka ka lahayn go iway inaad gabadha idla uga tagto ee aad adiguna hadalkaagu wax aan xigmad lahayn meel u socda aan la garanay inuu noqdo qodhay iyo xaraday iyo dhulkay dhalkay meelka dacbay adiga kugu tahay anagana ugu tahay ee wacad yeesha orodo inta xaramka aad soo xaji bal soo xaji hadii waxaan ka halayaan go'dayo ma noolin la hawla la quwwata illa billahi alaliya warada maxaad ka hadashay wax alaala wax ku hadashay walaalina nanga wallahi baan fahmay nin xaq qol muuri ninki xaq adiga muuri warada muuri waradi ka yakane dib dib aan soo wacna leen doon leey allah ninki wax soo wacdiin ku yeelo saawul waxaan idin karaba oo aad hadii alle idinkeeda leeyahay qofku markuu hadlayo waa inuu ama hadal gobeed ku hadlaa ana iska aamusa ha isku dayina waxaan xildhibaan xildhibaan la sheeganayaan sheegay xildhibaanadii ku inaan sheeganayaan sheegay magaraysan waxaad yeeshaan ama hadla oo si gobanimo oo hadlo xaquuqda dadka raadiya ama bisadi bisadayo bisaduhu dhaleen ordo oo balaqeedo doonto oo irdaha dho irida seenab iridada fariista oo waxay balaqeyso tuuran cun sida cali maxaa ki cali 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 jiga ku jiray adinka iyo bahalada la yiraahdo doorshaanada iyo hadii la idinkeeda leeyahay arba halka maxuu ahaa iyo dooliga ordo jikada irtay meelaha ordo balqaato beerka la idinku dhuftaa wixiina alle idinku qadiyay xooggiina alle idinku qadiyay caqligiina alle idinku qadiyay dadnimadiini iyo deegaankiini iyo dowladnimadiini iyo sharafkiini baad ku qadsantihiin ficituq ibnu ficituq nacl war maxaa idin hoos dhigay warmaa dowladnimada difaacdaan dowladnimada maa difaacdaan markaad kursi xun iyo nin marta koorodadaba aad difaacaysaan maa dowladnimada iyo qarannimada iyo horu socodka iyo rajada maa difaacdaan ما دفاع إنسان ما الدولة اللي ما دفاع لهم مركز اللويان كان كذا يسكت دوايا مركز إنك ماشي كبح يرسك حدا نشيفه سك حدا نشيفنا أو مغلسين لي يا هبران قال قلنا هي ذر كيسان ذا كان كلام الدين تلاهين مركز دفاع إنسان ما قرن نمد الدفاع لهم إيه صومالي نمد إيه ديمقراطية ظهور مر أهي وحمة ورنتها سنكسو كوبي يا نصيب بدني والسلام عليكم ورحمة الله وبركاته.